أزول أنسوفيسون وأنسوفيسون أروغ مساكين كابيلي نيوز تلفزيون بوساكين الخميس 24 مغرس وسواس 2016 ديون بغميس أراد يوين فوري ديوان سواطاس ذي ثمورت القبايل فوري إديغلون سكران عكارن خاصة كن أماني دي تساوين إما هات ذي عمار في عوينين أكو ذي برجن يقول ممن إمقران عندنا ويدي غني غاف إن المدني إفريقيا يتساقين يوسط مغران أرا خدمن يون القديشة مقران أرا خدمن قخام قذلس المولودة معمر تمدين تنتيزي وزو عندنا وني نستقسي السين غير إن المدنة كينين غالي زيتوديو كينين أفريكا ذي غني غوني دناوي ونبورطرين كيون إلمزين يخدمن ذي تساويلات أوسي والله نغلو ترانسبور غير رجاونا أكو تمدين تنتيزي وزون لكن ذي ثقارن أدناويث كرا تصور التفسوت يشبحن عندها دواليم ثامورث القبايل هنا انفدوس السوق فوري ديوغال نصوات الدور ثاكينين السناد الزوارة كينين ذي ثمورث القبايل ذي ثمورث الجزائر ذايني دي تساوين السي كرا عكارن لا دغان ذي كرا قبردان ناغ ثيق ديار عندها إيد تنفلن دوامان غورسنت أم كان يوم يقارن أزغار عند ثلاثة تقندر تمشطوح يفكرت النظام أن كان كينين ولوفانا أم كان عدين إمس بريدن إنهارن ديون وفريد يتساوين أربوزكان ناغي يتساوين ديغني لي بوزكان غير ثمن انتيزي وزو لكن تسوالي ما ذي تصاورا كينين خاصة كنت قديمين نكون سواس أم كان كينين يتسنفالد وتسيخد ديغني دي لاريف تقندر كينين مرد الفغين يمضبرن تغيوان تنبوزكان عاد كلفن إيمان نسن وتسالين في قندر تنصح تكون كان كينين لا دغان إما نزار باللي أبري ذا كينين وزغار ذا بريد يقولن يسعى أزال مقرن أطاس يسعدين ذكس ثورة من عديث الأخبار ويسين ديوين غافيوس مغرثا قرانت القديشة قران إيد سهكين إين المدن إفريقيا تمورا الإفريقيا إي تيديرن ذاكينين ذي ثمدين تنتيزي وزو ذي تسداويس المولودة معمر تمدين تنتيزي وزو إن المدن كينين سهكين ديوث مغران أسنى 30 مغرس 2016 ذي صباحية ما تمديث ذي وخام قذلس المولودة معمر ذايني في ودنا استقسام سنين المذن غفن كتير ذاك يتمدين تنتيزي وزوم ذي تمورت القبايل اسني نسل. Je suis en deuxième année ici à Aspawa, je fais sciences financières et comptabilité. Et l'Algérie c'est vraiment bien, mais quand même Tizi Ouzou, comment vous vivez ici? Ouais, bon ça va quand même. Avec les mouches et tout on s'entend, donc Dieu merci, ça va. Vous avez appris un peu de kabyle? Bon, ouais, chouïa. Par exemple? Juste, je connais Telmet, je connais, pas encore, Area. Bonjour, vous ne savez pas le dire? Ouais, et Azul. Azul, ouais, voilà, ça c'est connu. Hein? Ouais. Juste un peu, on parle un peu le kabyle et tout, parce qu'on ne peut pas quitter Tizi Ouzou, on peut pas faire 5 ans Tizi Ouzou est parti sans parler le kabyle, donc on s'intègre. Et pour les vêtements, vous êtes intéressé un jour à acheter un burnous ou quoi? Ouais, si on parle tout, on achète tout. Parce qu'on est obligé d'acheter un vêtement. Si on n'achète pas les vêtements, comment on va s'habiller? On ne peut pas s'habiller. On est obligé d'acheter, mais seulement que les vêtements ici coûtent très cher. Et vos copains kabyles, comment ça se passe? Ouais, ça va. Ouais, ça va. On s'entend bien, donc Dieu merci. Ils vous respectent, vous ouais, ils nous respectent très bien. On ne s'attendait pas à ça quand on venait. Est-ce qu'ils vous invitent de temps en temps dans les villages comme ça? Ouais, ils nous invitent dans les villes comme à Alger, à Oran. On a des potes qui nous ont invités à Oran, on est parti chez eux. Et dans les villages, à Tizi Ouzou? Et bon, dans les villages, les montagnes. Ouais. Quand même, moi je ne suis pas encore allé à la montagne. Ah ouais, hein? Ouais, mais j'espère aller. Si on vous invite, vous... Ouais, si on m'invite, je vais. Très bien. Vous avez quel âge? Bon, moi j'ai 21 ans. 21. Et vous? Bon, moi c'est Diakité Brahima, étudiant en deuxième année en sciences économiques de nationalité ivoirienne.
Oui, donc comment vous vivez ici à Tizi Ouzou, ça va? Il faut dire que concernant toute l'Algérie, la Kabylie fait un peu l'exception des autres villages. On peut dire qu'il y a un peu de liberté ici, on arrive à s'épanouir avec les autres et tout. Mais le problème est qu'avec la communauté algérienne, à 90% s'entend seulement que comme toute communauté, il y a des personnes qui sont un peu racistes et puis d'autres, mais quand même dans la généralité ça va. Oui. Donc, est-ce que vous avez appris un peu de kabyle vous aussi? Oui, bien sûr, le kabyle, j'ai appris à saluer Azul, vous dites c'est même chose kiff kiff, et puis, bon, quelques mots. Il faut faire un peu plus d'efforts, oui, non? je vais faire plus d'efforts, Il y a quelqu'un du Nigeria, il a appris à chanter en kabyle. Ah d'accord, c'est très important, on va y mettre, ça va. Et pour cette fête, vous allez participer? C'est la journée culturelle panafricaine. Ça va se dérouler le 30 mars. Oui. Il y aura des numéros culturels, que ce soit les chants, chaque communauté va venir, d'autres vont défiler, d'autres vont danser, d'autres vont faire des poésies. Oui. La communauté ivoirienne a décidé de danser. Oui. D'autres, il y aura une élection mixte et puis on va présenter, chacun va venir présenter son pays avec les objets culturels ou juste faire des expositions. On a eu l'avis favorable de quelques ambassadeurs qui vont venir assister et il y a d'autres Kabyles et puis d'autres responsables, que ce soit le recteur de l'université, qui vont venir assister. Ils vont venir ici. On va essayer d'y être avec vous. Tout le monde est invité, même vous êtes invité, ça sera à la maison de la culture. Voilà. Je vous remercie. Merci. Bon courage. غير تمغرا كيني مرادي لي رزاف تصور عندها غادي نحضر كرا توناثين دناوي كرا توناثين تصور غاف تمغرا كيني نتكمل ديما ذيك المزيان في كل كيني انا عديت غير يون وذم المزيان يقدشن ذي تساوي وصيولنا لو ترونسبور وكيني يون المزيان يساوينا غير رجعونا كنت مدينة تيزي وزو 9 سنين يعني يخدم في تساوي ترونسبور ويا ريت سالي تصوبو يناد يفغ فلاس غاساكني اما بالفغين هذه يفخر بواياكي معنا يناد يعجباس اين يخدم افي عين ربي ادن ولي فيه كرا نتصور دنبوين عندنا في نستقصى نرجعو لك الشيء؟ سامر كونكورونس ذاك نونا كل يفولكو هكذا سافر خدمة مرة إلا مرة ولاش وين؟ كان حاجة تشكي له فول كان بالك تنقص الغاشي يكونوا لا كليونتيل في الكارونتي والله الشهر في شهر في ثاني وي شهر فصال اشوف في شهر في بالي شي بلاد اللي حق الشغل يتخصص وي سبيسيال الساعة سبيسيال كيقارن شهر فصال شهر الفصال الفصال شهر فصال لا ما اسمه شهر الفصال قرب مهراسة في فاطيك وكداير سبيسيال بالك يخص جماعتك جدودش كرام بوتفل دقيقة ان شاء الله يكون تصدق ربي ايوه دقيقة ان شاء الله دي الشهر وبراجينا مولاش النهار مولاش انا ماشي فاد يتشوع وصلت خوادي كي بدام وي نو مي تكينا هو صافا زرت اصلا خمسة خوادي حداتك ان شاء الله هذه ان شاء الله يكسركم فورك حنا الفورك بيان سور لا عليه الفور يتسود معناها شهرين يروح شهرين يفتوها قريب يطلقون البدو يطلقون البدو قبل تقشوا والله تقشوا تسدوه مالك كيف قارن يدير هذه سمو السيران دي فيونا كان دي جون سامباتيك نورمال
صغير bien sûr التصوير تخدم ضمنتي كاين تصوير والله شحال سنين صافي قليل بيانطو 9 سنين دونك تبدلوا ضيف فرقوس ماشي هي والناصين بدلي غير فرق شحال يا سي ليبوك سي رابور بدلي واحد كذا جديد صافا تفغ فلاك المتيان صافا تعج فيك ولا يا خال خما تاكي ولا خما دنيا ولا تقيم الضيغني بيان سور ولا تقيم تشهليا تبقى خليتك طرفها يسوي مالي و صافا هذا كيعين ربي ساعات صفتشا يقولوا صفتشا بصح مع العلم تريد تستقصى الصالح روح غورس وين دا يخدم اخويا؟ يخدم دينا تفلاح مع خويا خدم الصالح داخل حروسه صالح شكت دار يخدم ديال يسعى المال يسعى المال عاودي ويسعى اللي تسعى النظام اللي قال لي يمد يروح الزات خويا من السبيطار يمد انا كنت خد زيران لقيت ناس الصالح ناس كتشينيو يمد انا نسول عليه شغل يدي صالح الصلاه صافي هم الدواء في الديكوفيرات لا سكت الديكوفيرات الصراحه من بعد ولي غورس اي جورناليست هذا جورنال شو انديبوندون حر لا كي جورناليست تسال الهاوي تسال شي مالك تسال لا روح استقصر إذا كان أغميس النظر يبضد غير ثقيرينس أغميس بوسكينين الخميس 24 مغرس 2016 كون يدمني ناخذ غميس يدون لكن تزرع نخدمي غميسنا كيني لكن السوفا نخدمي باش نفقن أود من العالي تموت القبايل زي إنسنادي إن شاء الله أو يعجب القضية كيني فنمير ارتفاع